السلام علیکم. آج سے ہم انشاءاللہ تعالی قرآن پاک کو سٹارٹ کر رہے ہیں. جو دوست جو بھائی قرآن پاک کو سیکھ کر پڑھنا چاہتے ہیں، ناظرہ پڑھنا چاہتے ہیں، تو میں چاہتا ہوں آپ ہمارے ساتھ چلیں. انشاءاللہ آپ کو فائدہ ہوگا اور اللہ پاک ہمیں اس پر استقامت عطا فرمائے اور ہماری کوشش کو قبول فرمائے. آمین. تو چلتے ہیں سبق کی طرف. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ البقرہ. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم. الف لام میم. ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنْزِلَ إِلَيْكَ وَمَا أُنْزِلَ مِنْ قَبْلِكَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ أُولَئِكَ عَلَى هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين.
يخادعون الله والذين آمنوا يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا للذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا
يبصرون يبصرون صدق اللہ العظیم. آج کے لیے ہمارا سبق اتنا ہی. روز انشاءاللہ یا جب بھی ہم ویڈیو بنائیں گے تو ایک صفحہ روز انشاءاللہ ہم پڑھا کریں گے. تو آپ اسی کو دیکھیں, اسی کو پریکٹس کریں, سنیں, اور اس پر آپ سبق کو دہراتے رہیں. تو انشاءاللہ تعالی ملتے ہیں نئی ویڈیو میں. تب تک کے لیے اجازت. اللہ حافظ.